मांगता जो मांगता नहीं होने देते। माशाअल्लाह, बहुत अच्छा, बहुत अच्छा, बहुत अच्छा अंदाज है इनका। नात तो पढ़ते हैं लेकिन नात पर एक होल्ड होना, बेशक, एक अलग अंदाज से पढ़ना, ये बड़ी बात होती है। बेशक बेशक। और वो भी बेखौफ तरीके से पढ़ना चाहिए। हमारे बच्चों के सबके लिए एक नसीहत है। और मैं चाहूंगा ये बच्चा तो रात को रुकेगा यहाँ पर। अगर मौलाना बाबा साहब को कल 2 मिनट टाइम मिला, क्योंकि टाइम बड़ा कम है कल के लिए, तो 2 मिनट के लिए कल निकालेंगे नात शरीफ पढ़ने के लिए कॉन्फ्रेंस में। हाँ इंशाअल्लाह। माशाअल्लाह, बहुत अच्छे, बहुत अच्छे, बहुत अच्छा। इनको भी ये बड़ा इनाम है, कल की कॉन्फ्रेंस में मौका मिल रहा है। जज़ाकल्लाह, बहुत अच्छा, जज़ाकल्लाह खैर, मुबारक। हुस्न नातस मजाज, हुस्न नात इधर बेटा बेटा हुस्न तकरीर, हम बच्चे त्रेम चीज को तकारीरन हुन। तकारीरन मजिमो गडनी पुशन हासिल कर मोहम्मद अनीस मलिक दारुल हनफिया शेख अहमद सिरहंदी खनमू श्रीनगर। हाँ माशाअल्लाह, तकरीर में पहली पोजीशन, मरकज को पीछे छोड़ दिया। मरकज के पीछे। बहुत अच्छे, मुबारक हो, बड़ी अच्छी बात, मुबारक। 243 नंबर है 300 में। मदरसा हनफिया दारुल शेख अहमद सिरहंदी। अल्हम्दुलिल्लाह, जज़ाकल्लाह, इनको मुबारक हो पहली पोजीशन लाने में तकरीर में। और मदरसा बोर्ड की तरफ से इनको इनामात से नवाजा जा रहा है। इंतहाई मसरत और मुबारकबादी है आपको। बैठे बैठे, जज़ाकल्लाह खैर, बहुत बहुत अच्छा, माशाअल्लाह। दोयम पोजीशन जाकिर अहमद पीर दारुल शमा शबिस्तान रजा लोलाब। ओ माशाअल्लाह, सईद अब्दुल बारी को मुबारक हो। माशाअल्लाह, सईद अब्दुल बारी साहब की क़ियादत में जाकिर अहमद पीर जाकिर अहमद कुपवाड़ा से तकरीर में दूसरी पोजीशन है। दूसरी पोजीशन आ गई। जज़ाकल्लाह खैर, मुबारक हो, बहुत अच्छे, माशाअल्लाह, जज़ाकल्लाह, बहुत मुबारक। और त्रीम पोजीशन उवैस मजीद दारुल हुसैनिया तहसीनिया सुंगुलदान रामबंद। अल्लाह, अमीर साहब बहुत मेहनत करते हैं। हुसैनिया तहसीनिया से तकरीर में तीसरी पोजीशन इस बच्चे ने लाई है, बड़ी मुबारक की बात है। बहुत बहुत मुबारक हो आपको, अल्लाह ताला सलामत रखे और मजीद तरक्की से आपको नवाजे। हो गया? ये बच्चे सब जरा खड़े हो जाओ एक तरफ, इधर नहीं, पहले इनका एक मिल करके सब खड़े हो जाओ बेटा। ये इनामात हाथ में रख करके थोड़ा इधर आ जाओ। हाँ ऐसे। ये गडनी पुशन अनीस अहमद मलिक दारुल हनफिया शेख अहमद सिरहंदी खनमुदार श्रीनगर। खनमू श्रीनगर फर्स्ट पोजीशन ऐसा है। हाँ वो तो बोला ना, खनमू श्रीनगर। दारुल उलूम शेख अहमद सिरहंदी खनमू श्रीनगर, जो मुंसलिक के तहरीक सदरुल औलिया के साथ। तहरीक सदरुल मदरसा बोर्ड सारनी बचन तरगीबी इनाम थुन मेडल की सूरत में, लिहाजा तिमन ही नाव पढ़ो, तिमन जल्द तशरीफ तिमन त्राउस मेडल। चलो बेटा, अपनी अपनी जगह बैठो। बाकी जिन्होंने भी शिरकत की है माजिद साहब मेडल। चलो बेटा, बिस्मिल्लाह। जिन जिन यकमन छो, जज़ाकल्लाह, जिन जिन बच्चों ने, आप बेटा निकल जाओ, आप जाओ। यमो यमो बच्चों शिरकत कर, तिमन हौसला अफजाई खतरो चस थोड़ा इनामी चीज तुम दितस मेडल आ की जो सुन सुन के। रिजवान अहमद दारुल गौसिया द्रबगाम पुलवामा। जल्दी मत, जल्दी। रिजवान अहमद और एमपत साहिल अहमद तरे दारुल ज़ीनतुल इस्लाम बांडरपुरा बिजबराड़ा। नहीं नहीं, एक इमने नहीं शिकाची। रिजवान अहमद कहाँ से? द्रबगाम से। द्रबगाम, माशाअल्लाह, मुबारक हो, मुबारक हो, जज़ाकल्लाह खैर, माशाअल्लाह। चलो उसको ऐसे ऐसे गले में रखो बेटा, अभी रखो, अभी रखो, अभी रखो। जज़ाकुमुल्लाह खैर, मुबारक। मोहम्मद इमरान बजाड़ दारुल हनफिया शेख अहमद सिरहंदी श्रीनगर। नाम पढ़ दीजिए। अहमद दारुल अदब कादरिया दारुल शेखपुरा पहलगाम से भी माशाअल्लाह। चलो बेटा बैठो। नासिर अहमद डार दारुल सईद जमालुद्दीन बुखारी लिसर मुकाम कोकरनाग। माशाअल्लाह। इशफाक अहमद दारुल अकरमुल उलूम शाह करम शाह बटगुंड बेरीनाग। आजा बेटा जल्दी से, नाम ले लो। जुनेद अहमद कुरैशी मदरसा दाऊदिया गामरू बांडीपुरा। माशाअल्लाह। मुस्तफीजुर रहमान जामी इस्लामिया कुल गूल रामबंद।
ادھر ہے بیٹا قیصر احمد دارالعلوم شمس شبستان رضا لولاب کپوارہ ماشاءاللہ مبارک عثمان مقبول جامعہ رضا العلوم جمنگری رام نگری ماشاءاللہ شوپیان مبارک فیروز احمد دارالعلوم حضرت سلطان عارفین بٹوئن گاندربل یاور احمد مرکز اہل سنت دارالعلوم غوث العظم اشکوٹ بڑگام ماشاءاللہ فیضان احمد دارالعلوم بخاریہ ترکوانگام شوپین مبارک مبارک شاہد احمد میر مرکزی ادارہ سعود الاولیاء اشاجی پورہ جزاک اللہ خیر حافظ مدثر احمد دارالعلوم شیخ العالم نو نگری پلوامہ جزاک وسیم اللہ احمد دارالعلوم حسینیہ تحسینہ سنگلدان ماشاءاللہ آ بیٹا یہ شڑال کی مزاحت مزے سائر نے میں آندیت آندھر چلو چلو بیٹا جیران احمد ڈار دارالعلوم غوثیہ دربگام پلوامہ مرتضی احمد خان دارالعلوم زینت الاسلام بانڈر پورہ بیجبیڑا چلو جزاک اللہ سنوبر شوکت دارالعلوم حنفیہ شیخ احمد سرندی کھنمو سری نگر آگے بڑھو بیٹا آگے ساحل بڑھو احمد دارالادب قادریہ دارالعلوم شیخ پورہ پہلگام ماشاءاللہ عارف حسین دارالعلوم چلو سعید جمال الدین بخاری لسر مقام کوکرناگ مبارک محسن احمد بٹ دارالعلوم اکرم العلوم شاہ کرم شاہ بٹ گنڈ بیری ناگ ریاض احمد مدرسہ داودیہ گامرو بانڈی پورہ مصباح الحق جامعہ اسلامیہ کنز الایمان گول رامبند ماشاءاللہ یاسب احمد خان دارالعلوم شمس شبستان رضا لولا کپوارہ زامن محی الدین جامعہ رضا العلوم جمنگری شوپیان توفیق احمد دارالعلوم حضرت سلطان العارفین بٹوئن گاندربل شاباش بیٹا دانش احمد نجار مرکز اہل سنت دارالعلوم غوث العظم اشکوٹ مبارک فرحان احمد حجام دارالعلوم بخاریہ ترکمانگام شوپیان ادھر آگے بیٹا آگے محمد آصف مرکزی ادارہ سعود الاولیاء اشاجی پورہ حمزہ رفیق دارالعلوم شیخ العالم نو نگری جہانگیر احمد دارالعلوم حسینیہ تحسینہ سنگلدان ماشاءاللہ مبارک مبارک سب لوگ آگے آپ جلدی سے واجد احمد مائی دارالعلوم غوثیہ دربگام پلوامہ محمد انیس دارالعلوم حنفیہ شیخ احمد سرہندی کھنمو سری نگر شاباش عمران احمد ملک دارالعلوم اکرم العلوم شاہ کرم شاہ بٹوئن گاندربل مبارک انعام الحق جامعہ اسلامیہ گول رامبند ہاں بٹ گنڈ آجا بیٹا ذاکر احمد پیر دارالعلوم شمس شبستان رضا لولاب کپوارہ مشتاق احمد مرکزی ادارہ سعود الاولیاء اشاجی پورہ حافظ ناصر دارالعلوم شیخ العالم نو نگری پلوامہ اویس مجید دارالعلوم حسینیہ تحسینیہ سنگلدان چلو ماشاءاللہ اور ہو گیا کجاو کر شرکت کول دائیتا جو بچو سجے بچو الحمدللہ سجو بچو کر رامس مز انشاءاللہ میں ون تو یہ اتمنز چھ آکھش پانوین یونٹی آگسن قائم دویم چواری چیزیں سیچن انشاءاللہ الحمدللہ بحسن و خوبی سب جو یہ پروگرام پائی تکمیل ہے مبارک تو سارنی تمام مدارسن تمام ذمدارن تمام اساتذان اور خاص کر مرکزی بورڈ ہاں بالکل مفتی صاحب یمدن مدرسہ بورڈ ایک سربراہ اعلیٰ چھ پیڑے علماء کونسل شری ہاں بالکل ججن ترنتی چھ حوصلہ افزائی خاطر قبلہ صدر صاحب تراون پنی طرف ماشاءاللہ مبارک یہ اچھی شکر گزار ہی نمو گزار ٹائم اس حوصلہ افزائی کر کھیسے تھس اللہ تعالیٰ تھین یہن سائی قائم مگر یم تھین خیال اسمز قبلہ قاضی صاحب تے باقی حضرات تے سعود الاولیاء چیز واریا خدمت ضرورت یا نہ تو جو توحید کرا سہریہ ہاں انشاءاللہ یہ منظم ٹیم بناؤن ہے مبارک قبلہ مفتی صاحب انتہائی ہے ہکا انہیں زبان پر انتہائی یہ حضرت محنت ہے اور گزار صاحب سے اسے کارٹ راؤ ماشاءاللہ گزار صدون میں شان ضرورت کے یم چیس مفتی یوسف رضا مصباحی صاحب الحمدللہ یم گئی سلیکٹ پی ایچ ڈی ڈگری کرنے خطرہ الحمدللہ رب العالمین حالانکہ میں شہزاد استاد یہ تھے مگر عزیز من چھوٹ اے موجب اگر یم پی ایچ ڈی بنی تھین تحریک اسلک مزید انشاءاللہ پہنچا رہم سیدھن اشی من جو حوصلہ افزائی کرن مشیر اعلیٰ چی مدرسہ بورڈ اساس گزار صاحب استے اسے کے انعام تھا یمن چیز با 61 روپی دیون مرکز کی طرف ہے انعام 1100 روپیہ مبارک اللہ تعالیٰ تھین سلام جزاکم اللہ خیر یا نبی سلام علیکہ یا رسول اپنی اپنی جگہ بیٹھے اپنی اپنی یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ صلوات لیکہ شمس
کا اصلن کا تو یا جد الحسین فعلیک اللہ صلی دائما طول دوری یا نبی سلام علیک یا رسول سلام علیک یا حبیب سلام علیک صلوات مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں یا لاکھوں سلام جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند یہ سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سار پھیلا ہم غریبوں کے آقا پہ حد درود ہم غریبوں حد درود ہم فقیروں کی ضرورت کو سلام غوث اعظم امام تو کاون کا غوث اعظم امام تو کاون کا جلوہ شان قدرت کو سلام ہم کشمیریوں کو دین و ایمان ملا شاہ ہمدان سے دین و ایمان ملا شاہ ہمدان سے ایسے پیر طریقت کو سلام شیخ ہمدانی نورانی ہمزاری شیخ ہمدانی نورانی ہمزاری پاک بازان امت لاکھوں سلام ڈال دی قلب میں عظمت مصطفیٰ ڈال دی قلب میں عظمت سیدی اعلیٰ حضرت پہلا کھان مجھ سے خدمات کے قدسی کہے ہاں بے عذاب و عتاب و حساب و کتاب تا ابد اہل سنت پہلا مجھ سے خدمات کے قدسی کہے ہاں رضا مصطفیٰ جانے میں لاکھوں سلام شمع بز میں صلاة والسلام علیکہ یا رسول اللہ صلاة والسلام علیکہ یا حبیب اللہ وعلا علیکہ واصحابکہ یا شفیعنا یوم الجزا مولا کریمہ آجو کی مجلس تھپن بارگاہ مز قبول یا اللہ یہ مویت میں پارٹسپیٹ کر شرکت کر محبت عقیدت سان انتظامات کری مولا کریمہ علماء آئی ائمہ حضرت پانے مفتیان کرام آئی یا اللہ پانے مرکز مدارسی کا ساجدہ یا باقی مدرسہ بڑھائے انتظامیہ مدارس طلبہ اور منتظمین یا اللہ ساجدہ سارنی کراجی رضیم عطا یا اللہ یہ متفعلہ یہ چمیسان سانی حاجت کر رہا پانی نیم تحریکی ذمہ دارہ آشے ابن رضوی صاحب چے بابا صاحب اسحاق صاحب یا باقی حضرات یہ تحریک کسی وابستہ یا آئی چے کانفرنسنگ منیجمنٹ باڑی چھے تم سیری رضاکارہ پردگارہ سانی تھا رحمت و سائی بیار گئی یا اللہ یہ کانفرنس بات نہ پائی تکمیلس الحمدللہ حضرت سے مجھ ترہیم مجلس ہے رات حضرت گوڑنی حضرت ترہیم مجلس اور آج شامس ہے سوری مجلس وارکہ ختم بخاری تو بگا آشے کچھ آخری مجلس کو جلسہ عام انشاءاللہ رحمان دعا کریو اللہ تعالیٰ دین سر ستار
بہار انشاءاللہ بیروزن خاص کر موسم صاف انشاءاللہ اللہ تعالیٰ سندوی دین تم سندوی اسلام تم سندوی دتمود اش خدمت گزار اللہ تعالیٰ کرن احسانی قبولیہ یا اللہ ایمن طلبان کر علم ظاہری آبادی آدھا بناو ملت خضر دین خضر سنیت خضر بہترین خدمت گزار پنن والدین اساتذان خضر معاونین منتظمین خضر بناو گجاتو گزریہ جزاکم اللہ خیر احسن الجزا ساری بنے سب نماز کے گوڑا دائم پر کرتے چاہیے انشاءاللہ.